تهذيب مناجات ڪا عرفان حسن هي. تهذيب مناجات ڪا عرفان حسن هي. تهذيب مناجات حسن هي. تهذيب مناجات ڪا عرفان حسن هي. قرآن ڀي ڪهتا هي ڪه قرآن حسن هي. واه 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 امام حسن بادشاهه ڪتني عزت و عظمت دا مالڪ هي. سخي امام حسن بادشاهه جو شخص حسن مولا ڪي آمد سي جلا هي. اري سمجهو ڪه اسي مان ڪي شرافت سي گلا هي. قدرت ڪي باغيچي مين گل نور کلا هي. واجب هي جو نبيون پي يه ايڪ ايسي ولا هي. ڪرار ڪو يه قبله بناني ڪا صله هي. يه لال تو زهرا ڪو مصلي پي ملا هي. مولا آباد رکي. ڪون امام حسن بادشاهه. وڏو واقعو آهي توهان سڀني کي خبر آهي اهل علم حضرات ويٺا آهو ڪير امام حسن بادشاهه. يه لوح پي لکي هوئي تحرير مٽا the. اور پائون ڪي ٺوڪر سي يه مردون ڪو جگا the. جڏهن امام حسن بادشاهه عليه الصلوة والسلام دربار ذليل شام ۾ امام حسن بادشاهه جڏهن پنهنجي ابا اجداد جي تعريف ڪري رهيا ته تو بدبخت هڪڙو اٿيو آهي. چئي ٿو حسن بادشاهه تون جو ايتري دعويٰ ڪرين ٿو ڪا دليل اٿئي مولا فرمايو نڪري وڃ مردن جي مجمع ۾ ڪيئن تڏهن ته شاعر مصرعو لکيو آ يه لوح پي لکي هوئي تحرير مٽا the. اور پائون ڪي ٺوڪر سي يه مردون ڪو جگا the. اسلام ڪي نائون ڪو يه چلنا ڀي سکا the. پٿر مين بسي ڪيڙي ڪو يه آپ غذا the. يه غاصب زهرا ڪو جهان چاهي سزا the, چاهي تو يه ايڪ مرد ڪو عورت هي بنا the. الله ڪي چهري ڪي بنا جان حسن هي، قرآن ڀي ڪهتا هي ڪي قرآن حسن هي. مولا جي ذات صلوات.